j'ai une pensée particulière في العيد بريكا qui a trop subi, qui a trop enduré وتخدم ثغري اكسيد فكا حسن اون اكسكلوزيفيتي l'affaire في العيد بريكا elle nous a poussé certains délégués qui sont en concertation on va revenir sur le terrain وين تجاتي يماس اباري وين تجاتي يماس ذرقاز هذه تشمث هذه السنه اغا يشمث خاطر نعيا اين نبوب نكون سموسو العرش حاشا ربي قزران alors que les partis politiques كنت تكريتيكينا راه ما لي ديليغي العرش باسكو on a خساره à ce point باش اي البوفوار يصحنوا دونك هي تعطي ان ميساج بالعيد اللي بروب ظاهر بن خلاط اللي بروب علي باغرب اللي بروب مصطفى معزز اللي بروب رشيد علواش مسكين حتى تداكي كان كاع حسنات شهضر يتدينونسي بوستيلا سي سميس يتدينونسي حداد سي سميس يعيا سرولن تاع فرنسا نغا ناس كيماس اون 2004 ils lui ont tué ils lui ont assassiné son frère باش كان سعيد سعدادي دو كونديدا ذا قفاف tout ça c'est des vérités qu'il faudrait un jour dire مقدنا كاكي nous sommes نكوني دي ميليتون on a été désignés par nos populations كل يوم ذا وكنا نريبريزونتي الشعب شفيها كاينين خاطر ثوره ما نهضر في تسمى مغرضه ديال الظاهره الزاتي ويدي يحبس نكوني شفيغ زيك اسمين وقيل ديالوغ نسفهم اسني الشعب باسكو نكوني كونتريرمون لا ريفوليسيون دو 22 فيفريي نكوني نلحو الا كان جالس الجماعه نكوني شاك جور لي مارش لي غريف لي سيتين لي زيموت لي كونكلاف اقناع ديال الجزائر لي ديليغي ونحفي ساره دايور ونتي تفكا بوتيتر الشيفر ولا شويه تيسعان نكوني اسمين لا il y a eu 36 appels au dialogue Moussou Larache. On n'invite pas au dialogue un mouvement faible qui n'est pas représentatif. زعما شنو نسوا ذا شو كان يمارن نكوني نادي وليد الشعب لا بوبولاسيون يا ودي il faut pas s'attendre à ce que le pouvoir va tenir ses engagements donc on va pas dialoguer حرصنا الشعب ما كيمارن ما تشفاهم الا قد سؤال كان الكونتكست قالنا نهضر لي كوميرسون عياسي لي غراف قالنا نهضروا حتى ديالوغي من كاين حتى قالت دينا بوليستوار سي با لو موفمون سيتويان كي ا ديسيدي دو ديالوغي بوين دي لي ديليغي بوين دي بي في عندك قالوا حتى ديالوغي اشوف بالك كون يخدع نروح على الديالوغ نتصل لي لوتيل الحمام الساندويتش ويحيوت نتشارع نكون لي غار على كل حال لا ديليغاسيون نبويد لي زانسيدونس افون الديالوغ ما ستي البوفوار خدميت ثيقيم بعد داسا il a libéré les détenus, l'annulation des poursuites. C'est un test. Malheureusement, c'est vrai, on ne fallait pas dans la division. Mais la division, elle nous a été imposée. Parce qu'on avait des délégués FFS, on avait des délégués RCD dans le mouvement. Les FFS en 2002, il a choisi de faire les élections communales. C'était le premier... la première cassure. En bas en 2004, Saïd Saadi en 2004. Il m'a dit que si la Kabylie vote, Bouteflika ne passera pas. Ça a toujours été la fraude. La fraude. C'est malheureux. Donc, qui sont contre le mouvement, nous un devoir de mémoire et la mission n'est pas terminée. N'est pas terminée, Hassan. C'est un document. On va le faire valoir. Même si notre rôle sera politique, il ne sera pas actif mais on va contribuer par des forums, on va contribuer par des conseils. نساعد quand même سنين 7 سنين نساعد قلنا مثلا ديال لا ريفوليسيون الحمد لله لي ديليغي لاراش كوم دي سامبل سيتويان الحون وكنا انا نكون الشوفه نحو الثير ونحو ساد نفان ونحو والو حسنات شهض كاين سميتو اسم الشعب تكريتيكا سعيد بوتفليقه ذاكي بوبليكمون ثاكي حفظاس ديال العراش الخوفه كيكسي ديال العراش c'est une bonne chose si on peut apporter un plus on va contribuer dans le débat parce que ثورة رمت مليح قرروا nous avons reculé nous avons affaire à un pouvoir mafieux. Il est plus dangereux que celui incarné par Bouteflika. Donc, sur la mobilisation, on va payer.